السلام عليكم ورحمة الله وبركاته الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله الطيبين الطاهرين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين أما بعد قال الله تبارك وتعالى في القرآن المجيد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا لا تلهكم أموالكم ولا أولادكم عن ذكر الله ومن يفعل ذلك فأولئك هم الخاسرون وقال الله تبارك وتعالى رجال لا تلهيهم تجارة ولا بيع عن ذكر الله وإقام الصلاة وإيتاء الزكاة يخافون يوما تتقلب فيه القلوب والأبصار وقال النبي صلى الله تعالى عليه وسلم الدنيا خلقت لكم وأنتم خلقتم للآخرة وقال النبي صلى الله تعالى عليه وسلم الكيس من دان نفسه وعمل لما بعد الموت والعاجز من أتبع نفسه هواها وتمنى على الله أو كما قال صلى الله تعالى عليه وسلم وقال النبي صلى الله تعالى عليه وسلم ما من أحد يموت إلا ندم قالوا وما ندامته يا رسول الله صلى الله تعالى عليه وسلم قال إن كان محسنا ندم ألا يكون ازداد وإن كان مسيئا ندم ألا يكون نزع أو كما قال صلى الله تعالى عليه وسلم صدق الله المولانا العظيم وصدق رسوله النبي الأمي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وأصحاب سيدنا محمد وبارك وسلم عليهم اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وأصحاب سيدنا محمد وبارك وسلم عليهم اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وأصحاب سيدنا محمد وبارك وسلم عليهم اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وأصحاب سيدنا محمد وبارك وسلم عليهم وصل على جميع الأنبياء والمرسلين وعلى ملائكتك المقربين وعلى عبادك الصالحين وعلى أهل طاعتك أجمعين وارحمنا معهم برحمتك يا أرحم الراحمين رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب يسر ولا تعسر ولا تنقص وتمم بالخير وبك نستعين يا فتاح يا فتاح يا فتاح
قرآن پاکس منس دون قسمن ہند آیے کریم امہ اعتبار کہ دشونی آیے کریم ہند دشونی قسمن ہند تعلق سے ایمان والن سیت مگر اڑن آیے کریمن منس الگ بیان ایمان والن صفاتن ہند بیان ہم آیے کریم ایمان والے متعلق مگر تمیک مفہوم تو مضمون الگ ام تل طور فکر ایمان والن مز فرق آگو ایمانک درجات اگر سری نیک تو صالح آسن مگر تم پت تہد ایمان اکی معیار کی اگر چی عمل اکی معیار یعنی اگر عمل چی بظاہر ہشی آش مگر ایمانی معیار آش الگ الگ یہ صحابہ کرامن منز تہ ارشاد فرمو حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو کہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ یہ سا گو سارنی صحاب صبن بروٹ یہندس کمال سکن کام وات تھی حالانکہ سری صاحب صب باکمال سری نمازن ہند پابند شریعت پابند سری قربانی دون سری جان تو پان وندن رسول پاک صلی اللہ علیہ وسلم سری مخلص تہندی اخلاص تذکر قرآن پاکس مز کہیں صاحب صب اس کنے عمل مز کوتاہی کران تہند تعریف کر اللہ تبارک تعالیٰ مگر امہ باوجود فرمو کہ حضرت ابو بکر صدیق گو یمن بروٹ سس تم ایمانی کیفیت دلچ کیفیت تمیک اظہار کر رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک شخصن وچ خواب صاحب صبن عرض کرن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مے آج وچ خواب خوابس مز آسمانس تو زمینس درمیان انک اک بڑ ترازو اک اک ترکڑ اک ات ترکڑ ہندس اکس پوترس مز اسو تہ تشریف تھوت بیس مز سوری امت اتے آو وزن کرنا ملائکو کور وزن ات ترکڑی مگر حضرت تہندی پوتر لوگ وزنی امت پوتر لوگ نہ وزنی کی تت اس کم وزن تہ مقابل حالانکہ تہ اسو تنہا کنی زن بیس طرف اس سوری امت یت من صحابہ کرام اولیاء کرام بزرگان دین عام مومنین ام پت تھو تہ تشریف یوکن ترکڑی پوتر نش اور اس امت اکہ طرف اس ام مز اون اک شخص اک سہ تروک تن تنہا ات پوترس مز مگر تہ پت کورک ات وزن سہ صاحب لوگ کن زن وزنی تیوتا کہ سری امت ہچ نت مقابل کرت یہ صاحب کس اس حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ تمہ پت حس اونک امہ ترکڑی پوتر مز بیا نفر اک کڑت سہ تروک ات جائے یت جائے اس بیا پوتر اس یت مز گڑ تھو تہ تشریف پت تھو حضرت بابا صدیقن تشریف امہ پت اونک یہ بیا شخص ون تولک یہ سری امت تروک اکہ طرف بی طرف تروک یہ اکی شخص کن زن پت کورک وزن ات اور یہ شخص لوگ زیادہ گوپ امتس مقابل یہ شخص کس اس حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ فرموس تمہ پت تجھے سہ ترکڑی تھود بہرحال ات کیا تعبیر دیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم سہ الگ مسلہ مگر ون یہ کہ سوری امت اس اکہ طرف تنہا اس رسول اللہ صلی اللہ علیہ وسلم اکہ طرف تہندس ایمانس ہک سوری کائنات مقابل کرت کی بلکہ انبیاء علیہ الصلوۃ والسلام تہ اگر تراوک اکین بی فرشتہ ست سانشن کتھے توت گھس وزنی پوتر کم سند رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا تہد ایمان تہذ معرفت تہذ پہچان امہ پتہ یل امتس کن یمو ات مز حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ یہند ایمان ساری امت کھو زیادہ تھد پایک تھد معیار اور زٹھا وزنش بہرحال معلوم سپدو کہ ایمان ول آسن باوجود تفاوت یہ وجہ کہ معاشر کس مدانس مز عمل گنزرا کی بلکہ تول تھی وزن کر اگر گنزرا تیل ہے اخ عام مسلمان صاحب صبس تہ بروٹ گھت کمہ اعتبار کوانٹٹی اعتبار سہ گو یہ کہ
صحاب صبو كور اكاي حج يا كانسكر زيا كانسكر صور امتي تم شكن پنجا حج گو حج نت گندراو نہ تاتين تول تو اگر سن ساری حج تراو حقس تراگڈی پوترس من بیس من تراو اکی صحاب صوب سن حج اشکن تس مقابل کرت کی نہ حجس نہ نماز نہ تین سب خیراتس اور تمی بیان فرمو پانے رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو اگر میون امتی اخلاص سان یہ دوہرا بہ بی اگر میون امتی اخلاص گو اخلاص والا تمہیں زائ صرف نیت مے گھس اللہ تعالیٰ رضی تو خوش گھن میون امتی یہ خرچائے کنک نیے مکئی نیے توٚمل دانہ نیے بلکہ یہ خرچائے سون کوتا جبل عہدس برابر یوتاہ کوہ عہدس وزن کوہ عہدس وزن کوتا دزان اللہ تعالیٰ سات کلو میٹر زیوٹھ اور ترے کلو میٹر کھول یوت خرچو اک انسان سون خدا سن وتہ من تہندے رضا خاطر امس ہک نہ مقابلے کر فرموک آت مقابل اگر مین صحاب صبن اک موٹ آ کنک یا وشک خدا سن وتہ من دم اک موٹ تجن ات یہ پلون کنس فقیرس خدا سن رضا خاطر فرمو کہ ہو سون خرچاون وول ہک نہ مین صحاب صبن ات اکس موٹ مقابل کرت کہین پتھر ولا نصیف ہو ولا تو نصب مشتے ہک نہ مقابل کرت کہین بہرحال سو اخلاص سو محبت تم ساری چیز سہ تاب دری سہ فنعیت مگر بہرحال قرآن پاکن فرمو کہ ایمان وال ہن یم قسم تم قسم ہن تم تمان وال اس تمان وال پہ یہ امت تم تمان وال مگر سان عمل مزہ آسمان زمین فرق توے فرمو اللہ تعالیٰ کن جائے ایمان وال کم کران یب تکون فضل من اللہ و رضوانہ تمہن صرف اکی نیت اس گھس اللہ تعالیٰ خوش تو راضی گھن یہ فرمو ایمان والن متعلق مگر ایمان والن متعلق یہ فرمو یا ای الذین آمنوا لا تبطلوا صدقاتکم بالمن والاذی اے ایمان والو تجو صدقہ خیرات کران مگر ضائع مت کرتو کی ضائع مت کرتو تجو کران صدقہ دی خیرات بالمن والاذی من گو احسان تھون کنس پہ مثلاً مدد کورن کنس من گئی وری شریت پہ دس پام دس ہے آج چھ بوڑ مہنو بنوت تیا مشتی گوت یل بہ مدد اس کران امیک معنی گو کہ یہ مدد اس کورم سہ گو سوری کیا ضائع لا تبتلو صدقات من والاذی اذی گو کنس تکلیف واتن پہ چاہے جیل ست واتن یا بیے عمل ست واتن خلاص یہ کہ آیت ایمان والن متعلق کہ تم یس تم کریں یب تکون فضل مل اللہ و رضوانہ صحاب صبن متعلق یہ اور یپ کن فرم ہے ایمان والو ون عمل کرو مگر ضائع مت کرتو کی معلوم سپدو کہ وار ایمان وال عمل کرت پن عمل کیا کرن ضائع کرن اتھے کٹ فرمو اللہ تعالیٰ ہن مین کی بند تم کاربار کرن تم تجارت کرن مگر یہ تجارت یہ کاربار تم غفلتس من تراون کی کاربار کرن وز تم پن مولا مشد گھن کہین اگر تم کروڑ پتی لکھ پتی تمہن ہر وقت استحضار روزن اللہ تعالیٰ سن دھیان روزن پروردگار سن یہ قرآن پاکس من آیت فرمو اللہ تبارک تعالیٰ ہن رجال اللہ تلہیہم تجارت ولا بیعن عن ذکر اللہ امیک معنی گو مین واریہ بند تم تجارت کرن مگر تہد تجارت سہ تم غفلتس من تراون کہین تجارت ولا بیعن خرید فروخت تم کران منڈی من تم مارکیٹس من تم کن تجائے آسن مگر یہ بازار یہ خرید فروخت یہ تجارت یہ تم غفلتس من بالکل تراون کہین عن ذکر اللہ خدا سن یاد نش تم تم سات زی پہ تریم کلم درود شریف استغفار بلکہ واریہ تم دکانداری تران کاربار تران اتھی سورہ یاسین تسان پڑھان ات سڑین ام سپار یاد اڑین ثور سپار یاد پڑھان آسان صحاب صاحب صحاب کلام اللہ تھی تم تاجر تجارت ست سن تم دہراون قرآن مجید کران تلاوت حضرت مولانا یحییٰ صاحب رحمتہ اللہ جید حافظ ات الحمد شریف یاد اتھے کٹ تم قرآن شریف سوری زبانی یاد کیا لکچارس من یاد کورمت قرآن پاک نابالغی اس یل سہ حافظ اس بنوت تم پڑھنا تی بیس کتب خانس من کام کران
کتب خانس من پہ آڈر یہ ہے پہ کتابن پیک کرن پہ ایڈرس لکھن پہ سوزن بذریعہ ڈاک مگر زیر پیٹ آسان قرآن پاک دہ دہ پندہ پندہ سپار پڑھان مے سی نبر طالب علم اخ سہ تمس قوت حفظ مضبوط تک سہ لکٹ تمہ سات نابالغی اس مے سی اکس درجس من درجہ حفظس مز تمس پختہ قرآن پاک امہ موجود سہ لکٹ لکٹس یاد روزان بہت کام کر مسجد من یہ ذمہ واری تم تمو صفائی ہن ذمہ واری بانگی ہن ذمہ واری ٹھیک بہت صفائی کر سہ صفائی کر پتہ مکلائے صفائی وفائی کر سی جمعہ دہ تھی ٹاٹ واٹ تر بہت پھن عبدالعزیز ون ٹھیک پار پڑ دون شش پار پڑم کس تک تمس الحمد شریفک پہ قرآن شریف یاد تمس آز تہ یاد قرآن الحمد شریفک پہ شیت کشیر من شہرس من اکس جائیں کام کر یل سو گھر گھس پونچھ سہ گاڑ چلا پانے تو پڑھن قرآن پاک دہ پندہ پار پڑھن سہ یور دہ پندہ پار پڑھن سہ یور تیت تمس قرآن پاک پختہ یاد بہرحال اللہ تعالیٰ فرمو یم تجارت کرن مگر یمن چھن پنن مولا مشید گژھن کہین لا تلہیہم تجارت ولا بیعن عن ذکر اللہ و اقام الصلاۃ خاص طور سے نماز نماز پڑھن نہ کیا فرمو اقام الصلاۃ مانے سپدو یمن چھن جماعتن چھٹن یم چھ باپر یم چھ دکاندار یم چھ آڑت کام کرن آڑت کام گو ٹھیک مگر نماز چھن یمن چھٹنے جماعتی چھن یم تراون صفی اولاس مز کرن کوشش واتنچ یہ اللہ تعالیٰ فرماؤن و عیتا زکا یم چھ تاجر تہ زکات دنس من چھن یمن کان کوتہی گژھن حساب سان چھ زکات دیون علاوہ دیون کم نہ کیں اگنس دوگن دیون سوال یمن کیا جس کیفیت نتے چھ انسان کاربارس من مست گژھن تمس چھ یتی یاد روزن آز چھا جمعہ کن آز چھ برسوار یا تمس چھ دھیانے روزن اما دیگر بان پڑکا کن ون چھ پڑنے تمس چھ خیال کہ آز کس بج شام غروب آفتاب کس بج سہ مست آسان ات پنس کاربارس ست کن سات تمہن بت تہ یاد روزان کھین کہین اڑ چھ کھونے پہ دہل بت یا چائے کپ چون سہ چائے کپ آسان تتھی نصب چون تو آو یپ خریدار لگ تمس ست چائے کپ چھ ہندریومت تب چھ تھوت ناؤ کولڈ ڈرنک چائے انیک تمہ سات سہس گرما گرم مگر یہ خریداری یمس اخ چیز دین یمس اخ چیز دین پرچون دکان چھس یہ پت کن آو اخ تم نی صابن بیاکھ تم دن میو گنا ڈبہ بی دہ مے دس خزر کلو بی دہ مے دس کیا تھان یہ پان تہ وچمت یا میڈیکل شاپ چھ چلاون میڈیکل شاپ چھ چلان اصل اور چائے کپ تھون یتن سہ آسان شہلومت پتہ کیا تیتھ مز چنس دہل نا بتائی کھیون بسکوٹ ڈبہ انان کسناون تتھ مز تم یہ سا بسکوٹ کھیون بسکوٹ جوڑا تار یوت کاربار امس بتس سمت فرصت امس چائے کپ چنس سمت فرصت پیسنس تکرس کیا کر مگر اللہ تعالیٰ فرماون کہ مین خاص بند نماز قزا گھن سوال یہ جماعت چھٹن کہین کی اقامہ فرمو اقام صلاح و عیتا زکا یمن کیا جس کیفیت یمن کیا چھ غفلت گھن کہین فرمو یا خافون یومن تتقلب فیہ القلوب والابصار یمن چھ خوف دلس مز یمن چھ یقین آخرت اور ڈر چھک یومن تم دہک تتقلب فیہ القلوب والابصار یم دو اچھن تہ تعلق پیٹ گھس تو دلن تہ گھس تعلق پیٹ یعنی یمن چھ آخرت یقین مدانی معاشرک یمن چھ پتہ مدانی معاشر گھس پگہ قائم اور نت ننی تو ننگے آن تمہ سات لکھ ست آن کہین ارشاد فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو یوشر الناس یوم القیامت حفاتا عراتا غرلا جمع ان کر معاشر کس مادانس من لکھ تم آن ننگے نت ننی ننوڑی آن ننوڑی چھ پکن نت ننی آن ست آن کہین اس کفن اس ست ددڑیومت سہ قبر من مکلوم سہ کفن سہ کت روزے پہ سہ کفن تت کھین دہ بروٹ کور مے کم تان نفرن فون دپن ٹرنچ کھنن مکانس پت کن باغس من تمو مکان بنومت ات درو کمس تان انسان سن دند ووٹ بی درو کلو کھپر اس الگ دند ووٹ اس الگ الحمدللہ وی ون تو ات کھنوا اتنی ٹرنچ کند
بہرحال تمس کیا جواب اس دن سہ دمس جواب مگر غور سہ کر اس دند وٹ یہ انسان سن کلہر تنسان سن آج سن بوجھ پرسان یہ کل کون یہ دند وٹ کون سدی کتھا اک دہ آتہ کان شخصا آڑ تسا بوڑ باپر اسا ایچ او ڈی اسا بوڑ موبی صوب اسا مقدم تہ ہیت سرپنچ تہ ہیت ایم ایل اے ایم پی تہ ہیت خوجہ تہ ہیت پرانہ زمانہ خوجہ آن تم سی خوجہ یوت آن دس باقی دس پٹ کنسے قیمتی دس پٹ بیس تم تم زمانہ دن کرا کھلی بب ٹوب تھی تتھن لکچارس مز سہ چھربس تہ بنان تھز تھز آن دالو ٹوب اخت پہ تم خوجہ سو اکسی مینگہ تک اردو پہ ونان کج کلا فارسی پہ ون کج کلا گھو سن حج تک یہ فیشن سہ پی حج پہن تھو آخرس کھوڑ مینگ کنت ات کٹ پہن ممکن یہ شخص میں آ کج کلا دوستو مگر آج حال یہ کہ دند وٹ الگ پیمت کل کھوپر الگ پیمت بوجھ پرسان شور تلن کنسے ہے یمس میس بڑھ بب سندس دند وٹس کیا کورت ہے تھی ہوت ٹرانچ کھنن اتن بہ نظ دمے کھنن تم دن زمین چھم پن تمس کس کر اعتراض یہ پت یہ کل کھپر کون یمس انسانس یہ پتہ آکہ دہ مے گھن قبر من تک مے دڈ دن دوستو سہ کیا غرور کر سہ کیا تھکن آئی سہ کیا دپ بہ گھن مشہور گھن یا شاعر فرماون کل پاؤں کاسے سر پر جو آ گیا یکسر وہ استخان شکستوں سے چور تھا کہنے لگا کہ دیکھ کے چل رہا ہے بے خبر میں بھی کبو کسو کا سر پر غرور تھا شاعر فرماون بوسس پکن پنہ جوئی ہند جوشس مز بوٹ اسم لگت اور میان بوٹ ٹھل آئی کل کھوپرس چونکہ سہ اس ددڑیومت کلہر ماز ماز اس کہین تک اڑجے یوت اور تک گو کن ٹھس یکسر وہ استخان شکستوں سے چور تھا بس سہ پھٹ کلے دیکھ کہنے لگا دیکھ کے چلے رہا ہے بے خبر تمہیں مزہ آئی آواز تمہیں کل خبر من دس ہے بے خبرہ تلا وچت پک وچت پک وچ کیا گزرو ٹھ میں بھی کبو کسو کا سر پور غرور تھا دس بہت اکہ دہ کل اکس نفر سن اس غرور ست برت یمس نکان چکارے اس کھسن یمس نکان ٹارے اس کھسن اور پانچ شیتن لچھن ہن گاڑ اسم مکان تسم اور منڈی من اسم زو دکان باغ اسم ہوت مت گامس من بیل کھار اسم یا ایچ او ڈی اس کرتا درتا اس سوری سرسی گامس اس زیٹھ مقدم اکے کریک اس دن تو لکھ اس دون دون یون میں بھی کبو کسو کا سر پور غرور تھا آج میون حال یہ اس لیے فرمو اللہ تعالیٰ ہن یمن میانین بندن آخرت یاد آش مدانی معاشر یاد آش تم کت کٹ کرن کوتاہی آخرت چن عملن من ٹھیک تم پتہ دنیا گھ آن بت مٹ تک آن چائے دام تک آن گاڑ تک آن مکان گھ آن موبائل تک آن چیز ضروریات زندگی کز ان چیز نفع یا دنیا من مکان آس نی پریشانی چس گاڑ آس نی پریشانی چس کتس کالس بہت نبر کن پارن سڑک پہ آٹو سی کھس تو کتان آٹو کھس یور آٹو ان تور ان بیا آٹو ون دور پہن گھن تور گھس نا آٹو تہ کھین گاڑ گھن یہ ضرورت زندگی مکان گھس آن مہمان آو کن سات بہن آئس کت یہ ساری چیز ضروریات زندگی امس پتہ بہس نا امے یوت خطر دنیا آمت کی کیا اس میون خالق تو مالک چھ تم مے وعد کورمت ان وعد اللہ حق فلا تغرنکم الحیات الدنیا اے دنیا کے انسانو مین تمام وعد چھ حق تو پز یت دنیا زندگی تہ دھوکہ دیو یہ تھی دنیا کو آرام ثڑو دنیا کو راحت ثڑو دنیا کو عزت تو آبرو ثڑو آخرت آرام تھو نظرن من تک کت کٹ ملو آرام تک کت کٹ ملو تہ عزت دنیا من ملو تہ آرام رات دہ کرو محنت صبح بانگہ پہ انسان آسان سنس علاقس من منڈی مشہور منڈی کنس تر تو فون سہ کر دوں سہ ووت منڈی من سہارس واتان کھپتنس کران فون ہلو ہے کت بہت منڈی من ہے سہارس درامت دن ہے کم چھنا سیزن دوستو گو دنیا آباد کرنے خطر انسان رات دہ لگت تچ سیت
اڑن چھ کمرس دود کرن تمو چھ آسان بلڈ تھومت پتہ گنڈت کھڑا کھڑا چھ بول چھ آسان دیون مالس اور آئی اکھ گڑ اس کریں وی انلوڈ یپر آئی بیاکھ گڑ اس کریں لوڈ اکھ گوٹ گڑ چھ بنگلور سوزن بیاکھ چھ بمبئی سوزن یپر چھ یہ نم خریدار یپر کن یپر کن آو یہ گروور تم سی حساب کرن یپر کن چالان چٹن ات دہس راتس ات س گو پن یہ دنیا آباد کرنے خطر ہے انسان کچھ محنت کرت سے تھوک بتوت نی محنت کانسے مگر ہو گرتے چونش آخرت چھنا چون تور چھنا گسن اے انسان سے کیا یہ نا فرجس من تھوک نا آج تین کھانا قیمتی انسان تک زمین حوالہ سپرد خاک بادشاہ تک سپرد خاک مکان مالک تک سپرد ساری تر خاکس من انسان یم دنیا خطر کر دیت محنت امچ مثال مثال کیا یہ گھر مثال تنہیں کی البتہ معمولی تر فکری اکس شخص زکان اک دکان سہ پن کہین سہ گورمنٹن تین کرایس پہ امس دیتمت مگر گورمنٹ ووت ہیکو کن سات تھی دکان نت اچھا ہیکو یپ ڈوزر لگت اچھا فور وے بناون یہ سارے دکاندار پتہ دکان مون کہین اور یہ عارضی یہ کرائے وران ات بیاکھ دکان ات مقابل سہ پن زمین من پن ملکیت یہ پتہ یہ مستقل مارکیٹ اور اتھ اصل پہ خریداری تسان یہ سورے امس پتہ مے ون تو یل ٹو پونس لاگ سہ لاگا یت دکانس اس عارضی یہ دپس یات وت جونس من نت وت ستمبرس من ات کریا سہ زیادہ پینلنگ وینلنگ ات کن کریا زیادہ توجہ یہ بڑایا زیادہ کن ہاتھ کیا کر یت اتھ مہ تھفا ابتھی دپہ او چلو یہ چلان مگر سوری توجہ اس کن یہ پتہ یہ مے آز تر پگہ ترا نس ات کاغذی کہین دپس کاغذ واغذ چھس نی کہین ہس پتہ مے پتہ پکہ میان اولادن تہ تم تکن پتہ ات من کاروبار کرت عقل مند کیا کر سیدی کتھا پریت کھانا انسان دی زیادہ توجہ کن بیس پتہ ات آمدنی یم کھت زیادہ سوری توجہ ہوتن گئی تھفا تھوین برابر چھ یہ مثال اللہ تعالیٰ فرمان ہے انسانو زگر چھ تہند خطر اکھ گھر چھ دنیا مگر یہ عارضی یت چھ آرڈر درامت ڈوزر لاگن کیا لاگن یہ فرمان اللہ تعالیٰ عزت سماؤن فطرت و عزل کباک بن تو سر دیکھو نا ڈوزر لاگس اور اس قرآن پاکس من بسا نہناؤ یہ سوری دنیا یل دنیا نان آئی تو مکان کت روزن لکو کرو عرض یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس فرمائی تو نمن پہاڑن کیا گھس قیامت دو وَيَسْأَلُونَكَ عَنِ الْجِبَالِ فَقُلْ يَنْسِفُهَا رَبِّي نَسْفًا فَيَذَرُهَا قَاعًا صَفْصَفًا لَا تَرَى فِيهَا عِوَجًا وَلَا أَمْتًا یہ کچھ تھوڑا سا تھوت پانا سن چلو بہرحال اللہ تعالیٰ فرماون وَيَسْأَلُونَكَ عَنِ الْجِبَالِ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تہ چھو لکن لکھ چھو تہ پرسن پہاڑن متعلق یمن پہاڑن کیا گھس قیامت دو فقل ینصفا ربی نصفا تے فرمائک پروردگار کر سور یمن پہاڑن کیا کرے سور کر پہاڑن سور فکان دھبا منبثا یت کٹ تیز ہوا یی زبردست تیز طوفانی ہوا اور تم پت تل سور بنس تھود ہوک سور یوس آس واو آو نیون سور سوری پانس تت کت رود اللہ تعالیٰ فرمان یہ کر بن پہاڑن سور کرک پتہ نسناوک سرسی فضاس من فقان دھم با ممبسا اس قرآن پاک حق تو پوز اچھا یہ یقینی کتھ وَيَسْأَلُونَكَ عَنِ الْجِبَالِ فَقُلْ يَنْسِفُهَا رَبِّي نَسْفًا فَيَذَرُهَا قَاعًا صَفْصَفًا زمین کر ہموار سطر زمین کتا سطر کہ مشرق پہ مغربس تان آ ٹھر اگر کان گول چیز دار دمون پتہ دمو زیر سہ پک برابر کوتان مغربس تان یوت سطریر کر پروردگار زمین اس قرآن پاکس من لا ترى فيها عوجا ولا امتا اے انسان تم دو وشک نہ زمین اس من اونچ نیچ آس نی کہین سنر تو وگنیر آس نی کہین تیت پلین بنائے پروردگار زمین اس تم پت کیا گس اما یہ پلین کیا کر پروردگار ات یل انسان اس کن جائے کام آس کرن لک آسن سمراون جل سا آس کرن انسان چھ سترر کرن تا زمین اس دو بوب چھ برابر برن چونکہ پروردگار چھ ساری انسان جمع کرن اکسی میدان اس من اکسی میدان من اولین آخری لا تخفا منکم خافیہ کان اکھ شخص ہیکہ نہ کھٹت روزت کہین کان اکھ شخص روز نہ گھرس جیت کہین سارن واتن مشرقس میدان من یہ فیصلہ گوت یہ فرمو اللہ تبارک تعالیٰ
فرموک یمن چون اکسی مدان اس من سارنی جمع گسن تم سات کیا اسن حفاتن وراتن غرلا نتننی تننگے حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ کو عرض یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم الرجال والنساء جميعا ينظر بعض الى بعض یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمائی تو مرد تو زنیا سے نکوٹے شرمینا سدی کتا باہیا سے بوسی شرمیون فرموس یا عائشہ علم راشد من ذالک ان ينظر بعض الى بعض فرموس اے عائشہ معاملہ زبردست خطرناک کہ کان وچ نہ کان سن کہیں نفسی نفسی عالم کیا یا اس قصے مغلم مہنیو کیا گو زنان مڑ کیا گو جہنم آس نزدیک فاصلہ آسن گسن ول یوم اذن یصدر الناس اشتاتا گروپ بندی آس گسن کیا ملائکن اتھ آس سوری اختیار یعنی ملائکہ آسن سوری کرن چلاو نظام انسان نے کہیں سمکلیو انسان کس انسان کریو سا تو یسی گروپ بندی شرائب کڑیو الگ چرسی کڑیو الگ حرام خور کڑیو الگ بینیمائز کڑیو الگ ظالم کڑیو الگ دیندار کڑیو الگ یمن خوف خدا اس تم کڑیو الگ یم حلال کماون اس تم کڑیو الگ خدا سیم فرما بردار کڑیو الگ ناز گسن کو چک لیورو اعمالہم پکیو پنن اعمالن کن بروٹ اور فمن یعمل مثقال ذرۃ خیرا یرہو امی مانے گو یہ آنکھ ذرہ نیکی آس کرم سہ وچھ پانے بروٹ وچھ لکھتی یوت آس نا وچھ سہ پن عمل کتاب ترانس بروٹ کن یل یہ آس رز تو غزہ آس تت کس آ پتہ پتہ کہ مہنیو کیا گو تو زنان مڑ کیا گو یہ آس قصے مکلومت اس لیے فرموس قصے آس مکلومت گھے اعلان تمہ سات اور قرآن پاکن فرمو آلو کر کس حدیث پاکس مجھ اسرافیل علیہ السلام کس سہ کر آلو کیا پھوک تی سی پھو گڑ سوری سہ آس تمہ سات یہ بیت المقدس نش تک دیکھ رکھ یا ایت العظام البالیہ اے پرانیو اڑجو پرانیو نیرو نبر نیرو نبر یک دم نیرن اڑج قبروں من زمین من بس مس آ دلڈیومت ماز آ دلڈیومت مسل آ دلڈ مسلس کر الگ آلو مستس کر الگ آلو سمیو یہ بنو سکلٹن بھی کھتس ماز ہپر ان روح تم ایس برزخس من کت مز برزخ من ان تم یک دم تو پریت کان روح پنس پنس جسمس من ادل بدل گھس نی کہین خدائی نظام موبائل سی کنس کال تو سہ گھس ادل بدل ہکہ گھس دنیا من جمپ کال مگر خدا سی گھس جمپ تر نہ گھس ساری بس قرآن پاکس من قالوا یا ویلنا من بعثنا من مرقدنا یہ روح برزخ کس سجینس من آسن دماغ چھنا عذابس من تم ون پکیو نیرو معاشر کس مدانس من تم تاری فکر اوتانے گنڈ گنڈ اس ون گنڈ گنڈ کہین تم کیا ونان قالوا یا ویلنا من بعثنا من مرقدنا افسوس ہائے تباہی تو بربادی اس کم کر زند پنو قبرو من آلو گس ہذا ما وعد الرحمن وصدق المرسلون یم کوئی وعدہ اس کو حضرت رحمان وصدق المرسلون نبی وے پوز فرمو ان كانت الا صيحه واحده فاذا هم جميع لدينا محضرون تو فرمو ارشاد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نش تمنا تو عارضو میں اس پرس کنچ امتی اس کو سورہ یاسین شریف زبانی یاد آسن سورہ یاسین شریف اس فرموک یہ قرآن پاک دل کیا ات مجھ زبردست ہولنکی ہن بیان مدانی مشورک بیان ات مز اور قبر من یل نیرن تمہ سات تمیک بیان جنت بیان تات من جہنم بیان تات من قبر ہند بیان تات من یل یاد آس میس امتس آس پڑھن پتہ آس سمجھن یہ دنیا دن تمہیں دھوکہ کی پنس قرآن پاک دل کیا یہ آیت ات مز ان کانت الا صیحتن واحدتن فاذا هم جميع لدينا محضرون اکیک رکھ دی ملائک کچھ صیحتن واحدتن بس اکیک فاذا هم جميع لدينا محضرون تمام لکن وجت میں بروٹ کے سوال یلی قبر من کھسن شور ماش ہو میں پیار ہو امر لال کت گو ہو ٹوٹ میں اچھن ہو بھلا لو نا قرآن پاکن فرمو فلا تسمع الا ہمسا کیا اے انسان کوئی کت بوجھ نہ کنہ جائے گڈنت ون تم یا ویلنا من باسن افسوس اس کم کر زندہ مگر یہ ما گئی کتھ گو افسوس پتہ گئی زبان بند
فلا تسمع الا همسا انسان سو بوزک نہ کہیں کت صرف کھورن ہند پکن کیا کن سات گھس نا انسان تصور کر بیوٹ گھر پہرس کھنڈس پہ تھو ات ڈیکس دت ات کھنڈس ڈاکٹر اقبال صاحب مرحوم تمس ہاؤن سہ نا زبردست گھر انسان تمس ہاؤن ات یعنی غور فکر مز کت مز بس اتھے کٹ برابر ات بہو پہرس کھنڈس غور کور مشر مادان ون نظرن مز اتی طور فکر نہ گاڑ مے نہ وان مے نہ باغ مے نہ مے پلو پوشاک نہ بنگ بیلنس مے کہین آس نی بس کن زن بیس ننگے کیا دپن پاک بروٹ کن ستی آسم نی کہین یہ ارشاد فرمود رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے میانی امت ژ کر موت یاد انت تذکر الموت والبلا مگر مکلو قصے پرانے زمانے مشائخ پن مریدن ونان اور عجیب معاملہ تم سات اس نا کہین بے پیر کیا نہ سارے آسان بی پیر میں مرشد کس مرشد آسان پریت کنس اس تمس تربیت اس کرن حرام کھیج نی کی اپز ون جن کی بیس ون پرین تم ذکر چی ون زی سی کرن کم سی ذکر یہ دل سی کر یہ گھس یہ تر تمس فکر اس دل ذکر کران یہ عقت مقت کی مشائخو کورمت پت تم ون تمس مریدس گرٹ چھا چلان کیا گرٹ چھو تھی تران فکر شہر کن گرٹ خبر برو اما آئے وی گامن مجھے ون گرٹ آن کن جائے گرٹ آبس پہ چلان آج پاورس پہ تن چلان ہمس تر فکر ام کیا ون گرٹ مانے گو لطف شہری کیا لطف شہ اہم گرٹ چلان گرٹ چلان اللہ اللہ گھن ادر بے پیر اس کہیں حدن مولانا روم فرما رحمۃ اللہ فرما علم باطن ہم مسکا علم ظاہر ہم شیر علم باطن ہم مسکا علم باطن ہسا گو گیو کیا گو علم ظاہر گو دود مگر پتہ فرمو کئی بوت بے شیر مسکا کئی بوت بے شیر بے پیر پیر فرم مگر اگر نہیں دودی آس گیو کت بن اگر نہیں دودی آس آبس نیرے دود امی ون گوڈ شریعت کیا یہ شریعت پہ پکہ پابندی کر اللہ تعالیٰ تمس وعدہ کر علم لدنی کرے عطا کیا علم لدنی کرے عطا چون باطن گھس نورانی مگر گھس تیل یل شریعت پہ پکہ کیا شریعت خلاف اگر پکہ نور ان سوال قدمس قدمس پہ یس انی گٹ تو ظلمت کیا یس کیا فرمو کہ گیو بن یل دود آس علم باطن ہم مسکا علم ظاہر ہم شیر بہرحال پرانے زمانہ آن پریت کس پیر سہ تمس تربیت کران یہ وجہ چھ پڑھائی اس تمہ کم آ پڑھائی اس علم اس کم تربیت اس زیادہ کیا اور ایمان والس گھس علم تسن چلو علامہ چھ کہین مولانا چھ کہین یوٹ پوٹ علم گھس آن پریت کس اتہ یاد آئے کنت گھس نا یاد آن مگر تربیت کیا تم تربیت سی اس گا دنیا محبت نیرے دل مز دوستو غافل گھسے نا سہ کت گھسے غافل سہ واقعہ چھس بہ بار بار ون مگر سہ واقعہ تیتھ پرانے زمانک واقعہ لکھت فارسی کتاب مز مولوی صبن ونو پہلس دس چرا علم نیا موزی چرا علم ادا پہل بایا مے ون تو ٹھیک پورت نا سبق سبق پڑ جے کہ مولوی فاضل بن جے گف تو تم کیا ون دس آج خلاصہ علم آس تو آم وقتم دس علم خلاصہ میں سوری پورمت کیا دس چی آم وقت بس ہو دس کیا ہوں تعلق مے ون دس خلاصہ علم پن چیزس کیا علم خلاصہ پانچ چیز کچھ دس ون کیا کیا دس نمبر اکس کالس دنیا من پوز اپز ون زان کیا یعنی مے ہسا طے کورمت یتس کالس دنیا من کیا پوز اپز ون زان دوستو پوز گیا ختم زان کت گھس ختم سوال پوز گا دن نمبر زس یوتان دنیا من حلال کیا حرام چھم زان یہ پہل ون کس ام بچار پی ایچ ڈی کورمت کہین نہ ایم ٹیک تو بی ٹیک کورمت نہ مولوی فاضل کورمت بالکل نا کہین یہ بچور انگوٹا چھاپ کی سور آس یاد الحمد تعالیٰ لیلاف مگر ونس کی یتس کالس دنیا من کیا حلال حرام کھم زان دس تریم نس یتس کالس مے اندر آب موجود لکن ہند آب ٹھاڑ زان لکن ہند آب ٹھاڑ ثورم یتس کالس خدا سن درواز یل کیا مخلوق کس دروازس پہ گھس زان اہم پونچم دس یتس کالس نجنتس من آج کت نفس شیطانس نش غافل روزن زان بزرگن فرمونس مرحبا چھ چھ سوری ہچمت چھ پڑھنی ضرورت جس پڑھنے سے صاحب نہ ملے وہ پڑھنا ہے اور ایک انسان کر ڈگری ییز بڑ چھا مگر حلال حرام چھس نہ تمیز کہین دھوکہ دتن کا دتن دھوکہ کنس تدل بدل لکھن
اورک یورک کر بلن من کر ثور یوت پٹن کیا فائدہ درو چالان من کر پٹ اورک یور محض امہ موجود کہ مے گھس روپیے دہ علاوہ گھس چی خدا سوزمت یہ حلال یہ شا کم اور حرام سمبرائک لاسٹس وسی چانڈ کیا وسی تک ون اردو ول سو سنار کی ایک لوہار کی سو سنار کی وہ سنور یل کر سر ٹک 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 سنور سون گڑن وار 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 پیوت پیوت گڑن ایک لوہار کی اور لوہار گو یہ کھار سکے دب ترا تم سات کھاروان تہ ہلن کیا مے وچمت سنر کار لکچارس مز کھاروان تمس تھی گا یمس اکتھے گا تم چلو سا سہ پھوک دن خوش نا گا دن ہاں یوت زور مہ کر دن یہ تیس مے پتہ کہ سنر کیا ٹک ٹک کر کھار کت کھا دب تو سو سنار کی ایک لوہار کی اے انسان سمبرا ز حرام کتا سمبرا لاسٹس وسی اکے ٹاس کیا وسی سوئے ہو تن سے دین کی لب دش دین کیا پن تھی گی اچھی بہرحال دوست فرمو کہ مشر مودان کیا سی کہین کیا صرف آسان اعمال برا اعمال آن کر تم تین ست نیک اعمال آن کر تم تین ست اتی دی ڈیکس ٹنڈا کیا یوم ینظر المرء ما قدمت یداہ ویقول الکافر یا لیتنی کنت ترابا یم دہ انسان نظر دی مشرق کس مدانس مز ما قدمت یدا یل سہ دنیا مز تم کیا سوز یور تم کیا سوز دنیا مز کیا سوز یور اتن کہین ویقول الکافر یا لیتنی کنت ترابا نافرمان دب کاش اگر مے مرضی گھس دوستو یت کڑ دکان ون اخ نفر یمس پن دکان تکن کورن خیال کی سن بند ہفتہ مز ترا کن سات اک دہ یل تتھ اندر کن زرن زال کھسمس تک سودا اس سمت خراب تک کم لگ مت تور خریداری نبر کن اس بورڈ لگومت سہ کھمت خر دکن گھسن اس آر جی دکان اس نا پت بس تک اندر لگاؤن زبردست چلاؤن اگر ہو مزہ گئی پانچ شے رت دپک کڑو سا سودا نبر کیا کڑو سودا کڑا نبر نیو سہ بلڈنگ مکلو ختم کر سر یہ وچن ہائے خدا مے پینلنگ ات کرم ستیا مکلو مے ٹیوب لگ مت دس ہے بروٹ اس ونمت ٹھیک نا ونمت یہ آر جی ہاں اہم ووت اتنے پہ تیل کیا ٹھیک نا پن دکان اسم سہ کتھی سہ پھلن جائے تک کیا کر محنت ہے اہن بہ دوست یہ اللہ تعالیٰ فرمائے اے انسان زر اسی کت اکس یہ گھر بیاہ اس ہو گھر چی گھنٹے فرمو یہ چی سمجھوک محمد رسول صبح فرمو یہ گھر سے آر جی گھر ات لگت قالین تہ ات لاج ٹالہ تہ ات کر پینلنگ تہ اتھ آرام راحت سوری ہو خبر کر گھر آباد بھگت اس کیا کرو اور دوستو سب ٹھاٹ پڑا رہ جائے گا جب لات چلے گا بنجارا ہیں پلو تہ کڑس نبر کیا کڑس کہین چیز بچارس ست الف ننگا ولو سا کفن ولوس کفن ہاں کھٹت بہ روز ملک الموتس ٹٹت مے تالو عام ہاں رٹت نیونس کھٹی بہ دراس چھنا یاد رودن کھین افسوس نس کیا رو کیا ہت ور تہ پیوک نظر شیت ور تہ پیوک نہ پایس دوستو اللہ تعالیٰ فرمو اس میں آیت تہ برو کم پٹ یا ایہن لذین آمنو ایمان والو یہ فرمو نا یو ناس کی کیا ناس ما فرمو ناس گو لوکو آ لکن مز نا ایمان وال تو بے ایمان اتھی کت فرمو کیا فرمو الحمد للہ یا ایہا الذین آمنو اے ایمان والو مال چھوا کاروبار چھوا کر اہن حظ آ لا تلہیکم کیا ہیس تو ہوش کر جو ہیس تو ہوش کر جو لا تلہیکم اموالکم یتن تہن مال تو غفلت اس ترائے ولا اولادکم یتن تہن اولاد تو ترائے نو کت مس تیل کی تمن یور سچ صرف کرم پریس سان ماج بین پریس کر وردی صبح تھوان ناشت بنائت نہ نماز نہ کان چیز ہمس فکر یور کر ترا کوچنگ سینٹرس من تور کر انان ہر وقت یہ لا تلہیکم اموالکم ولا اولادکم عن ذکر اللہ کیا یہ پروردگار مسجد گھی مولا گھی تم مسجد لگے کت تیل وم فل ذالک اس انسان غافل گو کیا سہ دپ مے زیونمت فولائکم الخاسرون اللہ تعالیٰ فون تعاون پیوس کیا مگر ونکس ترس نہ فکر یہ ترس مرد فکر یہ سا محنت اس کرم سہس فن ضرور سر یہ ووت قبر مز تتنا اعمال کہین اس لیے عقل من عقل وول سی مے پٹ آیت الکیس من دان نفسہ میان امت عقل مند تو گاٹل سہ انسان یم دنیا من پن پان پابندی شریعت بنو کیا ہاں ٹھیک دکان ٹھیک اس دکان پتہ کیا گو
क्या दुकान मूजूब त्रा खुदा नमाज दुकान मूजूब वन अपुज नौजुबिल बह त्रा पुन मामूल हाँ ठीक है दुकान कार चलान कारोबार करोड़न जून शीत लच जिन पत् क्या गो शीत जन लिन पंचाई लच जिन पत् क्या गो पत् चादम गसन काम तो चलता रहता है मेन जा वो नफरा प्रान तरबियत अत क्या करो दोपन सुम शुड़न हिंद शुड़ तुम तो नमन कर क्या नसीहत इमें अलम पड़न गुतुल पोमुत गुतुल मगर हे नमाजा वमाजा जानन कह ना अलम वलम सोरे शठन वरियन हूं कमी ना अलम अबदन अबदा यह वन अनपढ़ इंसान यह वन जमींदार तो रूस वन एजुकेटेड क्या जबरदस्त तुम बड़ बड़ डिग्री कर वन अलम इन गुतुल मगर यह शठन वरियन कचन तुम शठन सासन वरियन इंसान मूद सत क्या ना अलम अबदन अबदा मरहबा ऐसा अमिस अनपढ़ समझ दुनिया मेहनत से सठन वरियन हिंद खुद कचन बल्कि तमें ब्रोटे गुजरो क्या गुजर तीन यह बे भरोस चीज भरोस वो चीज क्या आमाल क्या वल बात सालिहात ए इंसान बाकी रोजन चीज वो सालिहात कबर तालो कर निज़ाम गबी निज़ाम चलान मगर गफलत क्या करो क्या निज़ाम यबन आदम अनबई तो जुलम फहमिल सिराजा ए बनी आदम आज चुक दुनिया मज आज लाइट लग आज आफ्ताब तो जून रात कि लाइट आूल अक दो योर इन एनगट क्या किसी कब्रि मे ट्यूबलाइट तेसी त्रोवक तूर कब्रिस्तान मज फहमिल सिराजा क्या फरमोस चोंगन गाशुक इंतजाम कर वह सलात लाइल सच रात कित नमाज पढ़ी क्या ये सुबह नमाज गोड गो तहजुद चलो तहजुद न सही तो सुबह नमाज पढ़ मशोंग यबन आदम अनबई तुल वाहदा अनबई तुल वाहशा ए बनी आदम बस वाहशत गर कमी तनहई खौफ आज दपन हे मे बोड कबील क्या ए बच्चे मे बेटे और बेटियाँ और पोते और पोते और नवास फ्रेंड सर्कल रिश्तेदारी बेचे चोड़ी तो क्या मोल भी मुख्तम य फरमोस अक दो कुन जन क्या अकेला मुक्त तेन सज चुक अफसर अत तेन सज चुक पे कबील जुट अन सत्या फहमिल मोनसा गम खार क्या दिमो अकिस थप दस पकम खारो दे कतु वर् नंबर हवे चे मे त्रा यल फहमिल मोनसा ए इंसान गम खार वह वह तिलावतुल कुरान सजे कुरान पाक तिलावत क्या यबन आदम अनबैतुल अफाई वल अकारिब फहमिल तिरयाका ए बनी आदम अक दो यून जरूर योर कब्रि मज ऐ मशरा तो खबर कौत दप हे मे वन मे वनव क्या अख लड़क गई ओला वाले सोर ये आव तम लज तलीम कर क्या लज आई चे कम टंगल अथन मज पे थवि ये हदीस पाकस मज कि दीनदारस आंगल अथस मज रटन अखर जमानस मज यपर तपर्म रात वन मे मोज दपन हाँ अत करे कथ ऐसा मनशा अमी यजार थो बन पान यह गो हो ना ये लड़कन कीट लग तुम पाम दिस बीस वो माज यहाँ साफ कर रेश गेव कर पीजी योर तो बहरहाल तबलीग वाले लज तलीम कर क्या सुन कबर मौत मशर बहरहाल मोल वन अक दो सब तब दि लज तुम बीच रटन जबरदस्ती मालिक माज तलीम बूजू तमिस जोश तमिस हो बैटरी गुम चार्ज कत चिलस बस मकल तलीम कर मौत तस्किर कमी मोल दुप योकन बोज क्या ना चो मौत प्याल छोमुत क्या पग पे कर बंद अजक पे मौत मौत तेल कहीं कर इसलिए फरमुख यबन आदम ए बनी आदम दुनिया मे बिचन तो सरफन खोचन क्या योर ये बीच सरफ योर क्या फहमिल तिरयाका तिरयाकन सह सदकवा रखु दमो सह सदक खरा बेहोश हार खुद ब्रोट फरमुख अल क्या सुमंदान अफसहो वामिल अली महबादल मौत मानि उमत अकलमंद घाटल तो दाना सुम पुन पान पाबंदी शरीत बनो दुनिया काम तो कर दुनिया क्या क्या ज़रूरत इसके कोई हैसियत नहीं है अल्लाह के यहाँ ज़्यादा मरी हुई बकरी से भी ज़्यादा बदतर फरमोस वह अमिल अली महबादल मौत तम कर तम आमल यम मरन पत् बकार तमिश ना जरूरत सुधे गराख अबदन अबदा वलाजिज मन्नत बा नफ्सहु हवा हा व तमन्ना अल्लाह
نادان کیا خدا نجات نادان اس خواہشات مز یوت رود تمنا اللہ دونوں پت بوزو فی الحال نی آخری کلام گوئی مشت آیت چم یاد آگے مشت یم دنیا من پانس پانس عقل مند کیا زبردست گاٹل تم مے ہوں کہیں مے ہسا ہاتھ فیصدی عقل کچھ قرآن پاکس من ون پگہ پنہ جائیں اس بیوقوف کیا یہ قرآن مجیز مجھے کت مز بالکل صاف وقالوا لو كنا نسمع او نعقل ما كنا في اصحاب السعير فاعترفوا بذنبهم فسوقا لاصحاب السعير حق تپوز قران مجید اللہ تعالی فرماون یم پنس پانس دنیا من گاٹل کیا بہس عقل مند یوت کاربار چھ مے ہو کس آہ کر مقابل میان عقل مینس گاٹ جارس مینس دانائی مینس زاننس پہ تم ون پانے لو کنا نسمع او نعقل اگر اس پیغام بوزمت آسے یہ بوزن اس آخرت او ناقل اگر اس عقل آسے کیا ما کنا فی اصحاب السعیر اس آسان دوز قسم دزن کی ہی تم ولن پانے اس بے وقوف نادان قرآن پاکن فرمو فسوق اللہس فاعترفوا بذنبهم تم کرن پنن گنان پنی سے تکرار پانے کیا آنو جیسے مجرم اس کو دنیا آباد آخرت کو گھر آباد تھا فسوق اصحاب السعیر اللہ تعالیٰ فرمو لعنت ہسن دوز خین ام پتہ بیاکھ آئے کریم دنیا من کتا علم تاز علم پروردگار تارکن ہند علم اور قرآن پاکن فرمو وانزلنا الحدید اس کو ششتر نازل کیا آج تیز تحقیق لچھ سائنس دانو یہ ششتر چھ زمین چیز اس اوڑے ووتمت کت تان یوت علم کیا آسمان زمین سوری اللہ تعالیٰ فرماون یمن سارے ہند علم سائنس دان کم تان ریسرچ کرن ول بل دارک علمهم فی الاخرہ سبحان اللہ سبحان اللہ اللہ تعالیٰ فرماون یمن سارنی زانن والن علم یہ تھوک کیا یہ تھوک یہ رود اڑوتے اس تھوکہ سہ اڑوت روزن کن آخرت کس بارس مز یعنی تحقیقات کرک زبردست کم تی وچ کتہ اڑی بوزن اڑی بوزن کہین انسان کیت اندری سوری پیوت پیوت آخرت کس بارس مز تھوک یہ علم اڑوتے یہ علم ہوک نی آخرت ہائت کی پولیس رات ہوک پولیس رات آو یہ کن نہ مائکراسکوپس من نہ ٹیلیسکوپس من نہ آخرت نہ پولیس رات نہ باقی کان چیز اللہ تبارک تعالیٰ دین ونت بز عمل کر توفیق اللہم لک الحمد کل ولک شکر.